تو ما کدی اسے سیل کتا، مئے کرا سیمینار باں یا کہ لیکچر باں۔ اے زریں سیمینار ءِ وتی یک آئی طبیعتے ہستیں، آئی وتی علمی ربیتے و تاریخی ہستیں۔ سیمینار ما کنیں، من نزاناں آ سنگت ءَ چی نبشتہ کتا، ایشی چی نبشتہ کتا، ٹاپک سجیانی ہستیں دست کپتا۔ اور ہر یکی ءَ وتی وڑا ہستیں آئی ءَ را درجنے کوشش کتا۔ ہر یکی ءَ وتی وڑا ہستیں سمجھے کوشش کتا۔ زریں درو ہستیں عقل کل و نیا۔ ہر یکی کمے کمے وتی حوالہ سمجھے کوشش کتا۔ تو دنیا ءِ کہ مزن نامیں مردم ہستاں، آ گڑا اتکگاں وتی چیزے وانگا۔ آ چہ ما کمو ایشی ءَ را سمجھے کوشش کتا۔ آ ججمنٹل نہ باں۔ اچھا، ما ایشی ءَ را سمجھے کوشش کتا، باریں چاریں چی در کئے ایشی توکا۔ پہ باز اسٹڈی کتا چارتا۔ بلے مئے گورا صورتحال اے بی کہ لہتے و نہ لکھتا۔ اگر تئی نبشتانکے تو ونت، تئی و ہمے گپ ہمے چار تاک توکاں، دو تاک توکاں تو لکھتا۔ بلے منی تئی کرا پدا ہمیشی کاؤنٹر کنگ شروع بی۔ ہمے سیمینار ءِ ہستیں پلیٹ فارم ءِ سرا آئی ءَ را کاؤنٹر کنگ بی، حالانکہ ہمے کہ پیپر کہ نبشتہ بیتگاں، ہما کہ آئی ءَ را کنڈکٹ کنگ ءَ، آ ہمے چیزاں چی ہستیں اسکیم کناں کن، زیران کن، ہمے نقطاں زیریت، پہ دیمتر ءِ واسطہ وتی یک لائحہ عملے بنائینیت، لائحہ عمل ءِ بیس ءَ وتی ایکٹیویٹی ڈیزائن کنت تاکہ فردر ہما وتی دیما یک مائل اسٹون ایر کتے کہ مارا اودا سر بئیگی ایں۔ اے ایکٹیویٹی آئی ءِ یک ہستیں ذریعہ اے کہ ما ایشی ءَ را کارمرز کنگ ءَ ایں۔ تو مئے کرا سیمینار ءِ طبیعت، چلن، کلچر آنگا آ نوعیت ءَ نیاں کہ ما ہستیں آئی ءَ را آ نوعیت ءَ بزیریں، یک علمی بنیاد ءَ سرپدی ءِ حساب ءَ ما ہیل بکنیں۔ تو ما آنگا ہمے جلسہ ٹائپ میں ہستیں مائنڈ سیٹ ءِ توک ایں۔ اگر مثلاً ہمے مجلس ءِ توکا یک لیکچر سیشنے بی، یک اسپیچز بیگیں، یک ہستیں اودا سوال جواب ءِ پوزیشنے کہتے ہیں، تو مئے سوال کنگے بی طبیعت دگہ رنگے نے۔ باز وہدا اے بی کہ یک سنگتے ہمے مجلس ءِ توکا آئی باز اسٹیچر بنگے یا چیزا را ایر کنگے، کم مردم آئی ءَ گوں رجوع کنگا لگاں۔ لہتے مردم چو انسیکیور بیگا لگی، بے سما بیگ، یار ایشی ءَ باز چی بیگ، ایشی ءَ باز ہستیں ریٹنگ بیگ، ایشی ءَ اسٹیچر بنگ۔ تو یار ایشی ءَ بیا، ایشی ءَ شہرت کنے، اے سوال کنے۔ سوال کجام آں؟ جواب ہما وتی ذہن ءَ داشتگ انت۔ نی ہما سوال ءَ کن تو ہما جواب ہستیں، ایشی تقاضا کن۔ نی وہدے کہ آ جواب نہ رساں کہ ہمائی ذہن ءِ توکا موجود آں، گڑا آ کڈن کنگا لگی۔ اور پدا مسئلہ ایش ایں، ہما کہ اسپیکر ایں، ہما کہ گپ جنوک ایں، آئی ءِ کرا سوال اے کئیت کہ بیت کن آ سوال آئی ءَ گوں ریلیٹ مکن، آ سبجیکٹ ایریا آئی ءَ مہ بیت، بلے آ جواب ءَ دنت، جواب ءَ اے واسطہ دنت، یار، اکا مردم ءِ توکا منی رنگیں مردم بگوشی ما ایشی ءَ نزاناں، گڑا من وا شہرت باں۔ تو آ جواب ءَ بھی دنت، آئی واسطہ اے ہم عیب اے کہ من نزاناں۔ ایشی واسطہ اے جیڑہ ہم نہ گیشتہ کہ ہما سوال ءَ کہ تو نزانگ ئے، زانگ ئے لوٹ ئے، یعنی کہ نزانگ، زانگ، زانگ، نزانگ، اے یک مسلسل عملے کہ تو آئی ءَ را کن ئے۔ نی تو ہما سوال ءَ کن ئے کہ نزانگ ئے، نہ فہمگ ئے، نہ سمجھگ ئے۔ بلے آ سوال ءِ جواب کہ تو تئی ذہن ءَ داشتگ، دومی ءَ را ہستیں انڈر ایسٹیمیٹ کنگ ءِ خاطر ءَ کنی ئے، گڑا اے صورتحال چو شوقین نہ۔ اے ہستیں یک تہذیبی چلن نہ کہ تو ہستیں آئی ءَ را اے رنگا مان بگیشینے و آ پروگرام پوریں ہستیں طبیعت ءِ مزاج ءَ خراب بکنے۔ اور ہما کہ گپ جنوکیں آئی کرا ہم اے صورتحال کئیت کہ آ ہم اے گپا نہ گوشی کہ ما ایشی ءَ نزاناں، ما ایشی ءَ نزاناں۔ تو اے رنگیں کہ یک صورتحالے بہ بیت، ہما گپ جنوک، ہما جست کنوک، ایشانی درمیان ءَ یک چو ریفلیکشن چوشیں دو آدینک کہ دیم پہ دیم بی، یک ریز شروع بی عکسانی۔ نی ظاہر ہے آئی ءِ ہم علمی بودشت ہمے وڑا ایں اور علمی ذہن بھی ہمے وڑا ایں، آئی ءِ طبیعت و مزاج بھی علمی ایں۔ آ قطعاً ہستیں اے رنگیں چیزاں گوں بیسا نہ کن اور ایشی ہم ہمے وڑا ایں۔ وہدے کہ اے درجہ ءِ توکا اے بیتیں، چو گوشنتی کہ پلداریں درچک ہر وہدا آئی شاہ جال باں، برز نہ باں۔ اے واسطہ جال باں، آئی توکا عاجزی ہم گندگا کئیت، آئی توکا انکساری گندگا کئیت۔ بلے ما کہ اے چیزاں ادا سیل کنیں چاریں تو باز وہدا مارا آ رنگیں سچویشنے گندگا نئیت۔ تو اے یک لمبائیں پروسیسے، یک نوک باندیں مردمے بیتیں یا وانگ و زانگے ہستیں، رجحان ءِ واسطہ تو آرگ لوٹ ئے، تو آئی کرا جلدی جلدی ہما جاگہ سر بئیگ ءِ یک اڑکے گندگا کئیت۔ تو منی اے ایکسپیرینس ایں، یک دو رندا چو ما سنگتے ءَ چیزے ونتگا، گڑا ما آئی ءَ را ہستیں فون کو گپ جا کہ جی تو اے معاملہ ءِ سرا ونتا، ایش توکا لہتے اے چیز ہستاں، گیپ ہستاں، اے چیزاں گیپ ہستاں۔ یک چیزے ما آئی گوما اے ڈسکس کو کہ بعض وہدا مردم ءِ توکا صلاحیت بی، بلے آئی ءِ صلاحیتانی کارمرز کنگ ءِ جاگہ و ٹائمنگ نئے۔ آئی ءَ معلوم نئے کہ اے صلاحیتاں من کدی و کجام جاگہ و کئی کرا استعمال بکناں تاکہ آ ضائع مہ بی۔ و بعض وہدا مردم ضائع بیتا کہ آ ٹائم آئی ءَ را استیں گپ کنگی نئے، آ شروع ایں۔ ہما ٹائم کہ گپ کنگی ایں تو آئی صورتحال حوصلہ افزا نئے۔ تو ای ٹائپیں سچویشن ءَ مردمے مانگیشتیں و وتارا درست کت نہ کناں۔ ہمے دورانی ءَ کہ نوک باندیں یا کہ وانوکیں مردم استاں، آیانی کرا ہمے سرپدی ئیں مردماں یا کہ کمو باز زاناں اے چیزا چلنا واقفاں اور اے تربیت آیانی بیتا، آیانی تہذیب بیتا اور وانگ و زانگا گوں آشنا یاں، تو آئی ءِ تربیت ءَ کت کن و آئی ءَ را استیں بہتریں شکلے دات کت کن۔ بلے شرط اسیں یک طرف عمل نہیں، ہمائی ہم سلسلہ کئیت گوں اشی ہمراہی ءَ کہ آ ہم چکا استیں وتارا اے سلسلہ ءَ گوما کانیکٹ کنتیں، آ وت ٹائم دنتی، آ وتی ٹائم ءَ داں، وتی ذہن ءَ داں، وتی سوچ ءَ داں، اے گوما نندی تو پاد کئے، آئی دلچسپیاں سیل کاں و گندی۔ بلے مئے چاگرد ءَ انگا اے دروشم تو گوشت کنے کہ مستقل مزاجی ءِ بنیاد ءَ وتارا بداری، آ داشت نہ کن وتارا۔ تو مستقل مزاجی بہ بی، تئی توکا خود اعتمادی بہ، تئی قوت ارادہ ہم بہ بی، تو فیصلہ ہم اچیں کت بہ کنے وتی معاملاتانی سرا۔ تو ای ٹائپیں چیز کہ مئے اور دور اندیشی ہم بہ بی کہ دیر ءَ تو چون استیں دیست کنے، چو واقعاتی چیز بیچ بیچا کائیں تے دمانا تو استیں، چو عام مردمانی وڑا استیں ریئیکٹ کنے۔ تو پرو ایکٹیو ہم بہ بے چیزانی سرپدی ءِ واسطہ، بزانے کہ منی جیڑہ چی آں، کجام چیز منا سر دست وانگی ایں۔ تو ہما چیزا وانے کہ تو وتی گیشینگ ءِ واسطہ وانے، چیز سرپد بئیگ ءِ، چیز ہیل کنگ ءِ واسطہ وانے۔ نی مئے سوال کنگ ءِ نیچر بھی ہمے بیت کہ ما سوال ءَ اے واسطہ ما کنگ ءَ، آئی ءَ ما زانگ ءَ نہ، اے واسطہ ما سوال کنگ ءَ۔ اور سوال کنگ بھی ایک خوبصورتی ہے۔ اور سوال کنگ بزانے تو کہ سوال چون کاں مردم، سوال ءَ چون ایر کاں، یا سوال چون در جائیں چاگرد ءِ توکا، سوالان چون پٹت کنے کہ چاگرد ءِ سوال چون ایں۔ سوال کہ جواب باں، پدا جوابانی توکا دگہ سوال ودی بی۔ تو اے رنگا یک ریز شروع بیتیں۔ تو اے رنگا یک چیزانی استیں، یک ما چیئے کہتے ہیں، آ وتی درستی ءَ کناں، وتی اسٹینڈرڈائزیشن ءِ حوالہ کنتے۔ اگر چو اوشتوک بیتیں، گڑا مروچی منی تئی زندگی اے رنگا نہ بیتگا۔ شروعات ءَ ہمے درچک ءِ چیرا نیوٹن استیں وتی لاز تشکیل داں، ہمے درچک ءِ چیرا گوتم بدھ وتی استیں نظام فکر ءَ ودی کن۔ منی رنگے نہ بیتیں، سروپ چتگ و وارتگ ات۔